شهر دوشنبه تقریبا ساعت 17 بگاه ما گروه ایجادی به تالار مکتب ورزشی منیج سفر برگردیدیم. وقتی ما به مکتب نامبرد آمدیم اکثر دستپروران گوشتین برای تمرین های همروزه به تالار شامل می شدند. میانی دستپروران این مکتب قهرمان برنامه ما انیکترش میرزا جمیل نیز تمرین میکرد. میرزا جمیل پهلوان است که در رشته های گوشتین مشق ورزی میکند. اکثرا در گوشتین های ملی او را با نام عزیز به میدان دعوت مینمایند. برادران خورشید و رؤوف حکومتوفا به حیث مربی میرزا جمیل را بارها به میدان میبرانند. یکی در نماد گوشتین جدا و دیگری با او گوشتین سامبو را مشق میدهد. تحت برادران مشق میکنم. از نماد گوشتین جدا از رؤوف حکومتوف برآمد میکنم و از گوشتین سامبو از خورشید حکومتوف برآمد میکنم و این مربیای من خیلی مربیای تجربه دار و تجربه آموز میباشند که نسبت شاگردانش به حد غمخوار و دلسوزانه رفتار میکنند. مقصد روی نوار آوردن ما از کار میرزا جمیل در آغاز سال جدید از نتیجه آخران فرحبخش این پهلوان قوی اراده در قهرمانی آسیا است که ماه سپتامبر به قله بلند ورزشی رسید. از سال 2019 هم به انجام رسید و الکی چند روز است که از اول ماه سال 2020 پشت سر می شود. برای برخی از پهلوانان سال 2019 هم سال خیلی هم پربرار بود و الکی در سال 2020 با نقشه های جدید قدم میگذارند. قهرمان برنامه ما یکی از پهلوانان است که در سال 2019 هم توانست که در قهرمانی آسیا در نماد گوشتین سامبو عنوان چمپیونی را به دست آورد. میرزا جمیل رمضانوف یکی از پهلوانان نامدار، شهرتمند و پهلوان جوانی که در این شاهراه با قدم های استوار به پایه بلند رسیده است. این رولک تبلیغاتی در روزهای اول ماه سپتامبر سال 2019 در شبکه‌های اجتماعی و سامانه‌های ورزشی پخش می‌گردید که پهلوانان قله آسیا را برای این نبرد سال دعوت می‌کرد. میان 11 سامبوچی از تاجیکستان میرزا جمیل رمضانوف نیز هیئت تیم کشور را تشکیل می‌داد. در چمپیونات مذکور زیاده از 20 دولت آسیا پهلوانانش را سفر برنموده بودند. میرزا جمیل را میبایست در وزن 74 کیلو به گلیم گوشتینگیری براید. در وزن مذکور 12 سمبیست برای به دست آوردن عنوان قهرمان آسیا تلاش میکردند. برای پهلوانی ما لازم بود تا مبارزه را با 4 رقیب پشت سر نماید تا مقام دار شود. همین طریق طی نمودن پیراهن قهرمانی شروع گردید. در فدراسیون روسیه بودم. با تلفن تاریخی زنگ زد که پدرجان ما در چمپیونات آسیا رفتم در جز هندوستان. من از اونجا خیلی دعای نیک دادم که بچم همین که رفته سر تا بانان برداشته همین اونجا تلوی مدال خاطی با تاجیکستان هم bayrak تاجیکستان برداره بیایی همجا. 2019 ماه سپتامبر در دولت هندوستان چمپیونات آسیا برگزار گردید که خوشبختانه در آنجا اشتراک نموده سزاوار جای اول گشتم. کومار رویکاس پهلوان میزبان نبرد آغاز شد اما دور و دراز ادامه نکرد. همگی 30 ثانیه پس کومار شکست خورد. ساتو کوزونواری پهلوان ژاپنی ها در گوشتین جدا هنرشان ناگفتنی است. همین است که مکتب گوشتین آنها را موفق گردانیده است اما نه این نوبت ژاپنی هم شکست خورد. یکم حریفی هم از دولت هندوستان بود که او را با نتیجه 8-0 مغلوب نمودم و حریف دویم هم از دولت ژاپن بود که شما میدونید دولت ژاپن چه خیلی دولت با قوت میباشد در گوشتین زودو و
و همچنین من این مشکلات نگاه نکرده با پهلوان ژاپنی قوزمایی نمودم و او را با طریق 8-0 اون رو نیز مغلوب نموده و راه هم کشوده شد. اولی عیسی فلاح پهلوان از عراق نبرد را با میرزا جمیل در قسمت نیمه‌نهایی برپا کرد. فلاح هم در این دور مغلوب شد و راه میرزا جمیل به قسمت فینالی گشوده گردید. دور فینالی هم از دولت قزاقستان بود، پهلوان قزاق که دو کاراته جایزه‌دار چمپیونات جهان است. حساب 8-0 اون رو مغلوب نموده. امور کواتای قزاق برای با دست آوردن مدال طلا میرزا جمیل را در گلیم سامبو استقبال نمود. اما قسمت فینالی چنین جریان گرفت. تمرین های ما پیش از چمپیونات آسیا در تالار منیژ برگزار گردید تحت خورشید حکومتوف و سرمربی گشتین سامبو ناصر بازار با آن کس برگزار گردید. علاقه این دستاورد میانی پهلوانان بزرگسال نتیجه ارزشمندی بود که به خاطرش سرود ملی صدا داد و پرچم عزیزمان بالافشان گردید. از یک جهت صدا دادن سرود ملی هنگام جریان میگرفت که مسئولین فدراسیون سامبو جهانی آن لحظه نقشه داشتند که این نمود ورزش را شامل به برنامه بازی‌های المپیک کنند. از جهت دیگر باشد ننگ و ناموس بلند وطن دوستی، روح و اقبال همین ملت، همین سرزمین برای پهلوان تاجیک این نوبت تکان جدید بخشید که میان کشورهای آسیا تواند که 4 رقیب را شکست دهد و به زینه بلند برآید. به زینه بلند برآمدن این کار آسان است و اینجا البته پهلوان شناخته تاجیک به این مرحله رسید و پیش از قزاق و عراق و ژاپن و بله میزبان شد. یعنی مدال طلا را به گردن آویزان کرد، مدالی که آرزوی او بود. پرچم تایسون عزیزم پرافشان شد. یک نمود احساس خوشبختی در دل من زد که مثلا این بار اول بود که من سرود ملی را در چمپیونات آسیا شنیدم. خیلی خوشحال شدم. با همین که خرسندانه شدم که در همین فدراسیون روسیه هم فقط چند روز با من هم زنگ میزنه که تبریک هم باشد چمپیون آسیا شد. من خرسند. بعد این پیروزی میرزا جمیل را در فرودگاه بین‌المللی شهر دوشنبه مسئولین استقبال نمودند. میرزا جمیل рамаздонов нафаре аст ки дар баробари дигар варзишгарони тоҷик дар чемпионати осиёи ба самбо миёни ҷавонон калонсурон ва самбои размӣ парчами кишвару парафшон намуд. дар ин чорабинӣ бо нуфузи хӯравӣ ҷумҳури моро 12 варзишгар намояндагӣ карда ба гирифтани 11 медал, 3 тилло, 1 нуқра ва 7 биринҷӣ мушарраф шуданд. мусобиқа аз 13 то 15 сентябри соли равон бо иштироки варзишгарони 21 давлати қора дар шаҳри деҳли ҳиндустон доир гашт. میرزا جمیل рамаздонов феълан донишҷӯи донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳонпаҳлавон Саидмӯмин Раҳимов мебошад ва ҳамакнун омодагии худро ба чемпионати ҷаҳон бештар месозад то қуллаи баланди ин риштаро фатҳ кунад. بعد از 28 روز چمپیونات جهان برگزار گردید خیلی آمادگی جدی دیدیم و چمپیونات جهان در شهر کره سئول برگزار گردید که حریف اول خودم از دولت نیگریا او رو مغلوب نمودم و دوم حریفم از دولت روسیه بود که از اون شکست خوردم. کره آدم که خیلی برآمد سال شد خیلی با پسر که یکم بار رفته است دوم بار رفته است و یک 3-4 بار مثل ایسوسی بار رفتم با چشمش با افشه دیگه خیلی خوی میشید. حقیقتا که مرا مغلوب کرد اویالی کروجوف میگم. اویالی کروجوف که 4 کرده قهرمان جهان میباشد و این بار 5 کرده قهرمان جهان شد. خیلی پهلوان پرقوت بود. آن آقا حاضرین یکم بار هم چمپیونات آسیا یکم بار رفته گیکو. یکم بار رفتند منم مرحمت جای اول را گرفته بعد تاجیکستان برگشت.
ин ҳам обрӯи тоҷикистон байрақи тоҷикистон бардоштагӣ ана баъд ва яка бо хайна бо дигар ҷо бо кам ая ҷо рафт мисол мешкана ая ҷо рафт бо баромад мекина ҳам як 4-5-6 бор рафтан бигира. این پهلوان تاجیک در گوشتنی جدا نیز وزن را انتخاب کرده است که از یک جهت وزن زیر 73 کیلو برای مردم ما آشنا است و از جهت دیگر خیلی وزنین و مرکب است. آفرین، انا این پان است. میرزا جمیل آفرین کار را جانا کرد. ماهرانه در گوشتنی ملی را حلال میگویند. بالاخره دور و دراز اما اصولی که امتیازی بلند دارد این پان. اکنون میرزا جمیل شاگرد راو حکمتوف امکانیت دارد بهر به دست آوردن نشان برنجی هنرنمایی کند. الان امکانیت را نه وزری با تخت پوش خیلی هم با جرأت و با سرعت حرکت جالب امکانیت مساعد و وزری و بعدا چون فرصت است یلکه 10 ثانیه وزری ایپان خواهد شد و همین طور هم شد. وزری و با تخت پوش نگاه داشتن حریف هم این باز هم با وزری تبدیل یافت در 10 ثانیه. همچنین در نوی گوشتنی ملی در سال 2019 میرزا جمیل توانست با پرتاب‌های جالبش دل هزاران مخلص را شاد کند. میرزا جمیل فتوات و اراده قویش را نه تنها در میدان مومن آباد بلکه در تمام قلمرو کشور امسال نشان داده توانست. موصوف با 3 نفر حریفش دست بالا گشته با اصول معمول گوشتن ملی رقیبان را شکست داد و در روز جشن وحدت ملی تحفه‌های ارزنده عیدانه را به دست آورد. дар мавзеи чилдухтаракон ки чунин мусобиқа баргузор гарида шудааст ва мо аз ин чорабинҳо хеле хурсанд мебошем ва имрӯз ман ба 3 ҳарифи худам ғолиб баромада ва шоҳиҷоизаро ғолиб намудам ва аз ин мусобиқаҳо хеле хушҳол мебошам. محمد علی میرزویف اما مهم هجوم است. اکنون دوستان عزیز معلوم بود که در اینجا فعال بودن میرزا جمیل رمضانوف را به قسمت فینالی آورد. دیدار قسمت فینالی وزن 75 کیلو خیلی خوب خواهد شد. 2 دست پرور گوشتین جدا به قسمت فینالی برآمدند. چون فصل بهار فرا میرسد بعد از چند ماه پس که گوشتین های نوروزی برگزار میگردد، گوشتین های ملی تاجیکی خودمون که ما میتوانیم که خودمون رو در گوشتین ملی نشان بدهیم و در چند ناحیه در چند ولایت ها گوشتین های ملی نوروزی برگزار میگردد که آن با ما خیلی یاردم کامل میدهد با گوشتنی های بیرون از تاجیکستان. گوشتنی ملی خودمون خیلی گوشتنی زیبا می باشد که همچنین با مثل گوشتنی زودا خیلی راستانه گوشتنی میگیرید. مقصد در منطقه های گوناگون کشور در نمود گوشتنی بابایی هنرش شایسته بود. این مسابقه بین المللی جام پرزیدنت کشور در نمود گوشتنی جدا است. میرزا جمیل در مسابقات با نفوذ کشور جایزه دار گردید. با جداگی سفید است
рамазонов мирзоҷамил ӯ низ паҳлавони шинохтаи тоҷик аст, таҷрибаи иштирок дар мусобиқоти сатҳи байналмилалиро дорад ва ҳамчунин устоди варзиш аст. дар муқобили расулов қарор мегирад. ҳеҷ кадом аз варзишгарон муваффақ нашуданд то нахустин шуда партоби аввалро иҷро кунанд. он партобе ки ҳадақал ҳариф ба паҳлӯ биафтад ва боиси гирифтани имтиёзи нокомил ҳам шавад. имтиёзи нокомил дар голденско ё дақиқаҳои тиллоии пирӯзӣ ба шумор меравад. мирзоҷамил масофаро наздик мекунад. акнун бубинед аз ду самти камари ҳариф камарбанд ва медарояд акнун барои ҳаллукро иҷро кардан усулро ва як зидди ҳамла рақобат ки наздик шуд. бубинед чӣ мешавад. билохира варзишгарон аз мурабба баромадан боиси шидои сеюм хоҳад шуд. довари марказ низ шояд дар ҳамин маврид қазоват хоҳад кард. то лаҳзаҳои поёнӣ Саид Мухтор там ба шикаст надод, вало бино бар сабаби аз мурабба хориҷ шуданаш сеюмин шидо хансу кӯмаке рақам хурд. лаҳзаи ифтихор даррасид, лаҳзае ки воқеан ин лаҳзаро дилхоҳ варзишгар мунтазир аст, интизорӣ мекашад. ду ҷои сеюмро бо ҳам дидан Рамазонов Мирзоҷамил ва ҳамчунин Бердиев Шахрӯз аз Ӯзбекистон. Мирзоҷамил Рамазонов муяссар гардид. Мирзоҷамил Рамазонов ҳам хеле ҷаҳду талош кард ва билохира ба мақсадаш расид. чун оғози соли 2020 аст, шоҳроҳе ки Мирзоҷамил Рамазонов пеша гирифтааст шоҳроҳи бахту саодат аст. ният дорад ки дар соли 2020 ба қаҳрамонии ҷаҳони гӯштини самбо равад ва ҳамчунин дар мусобиқаҳои байналмилалӣ ширкат варзида бори дигар нангу номуси тоҷикиро дар миқёси ҷаҳон нишон диҳад. дар дил орзу дорам ки иншоаллоҳ медали чемпионати ҷаҳони самборо соли 2020 ба даст орем. баъд аз он бо ба гӯштини зудо гузашта ба холҳои олимпиро ба даст орем. дар оянда фақат ҳамин давом метем ки сар обри ҳами тоҷикистонро бардора. тоҷикистонро барои ман барои падараш мисол барои тоҷикистон ҷои якумро фақат номер як шавада. ям ка орза аваз дорам ай писарам ки ҳами ҳеҷ вақт ҳами рафтаги ҷошта бояд шикаст хӯрда наёяд. дар ин шоҳроҳ мо ба қаҳрамони хеш бурдбориҳоро таманно дорем. бигузор соли 2020 дар бахт дар қаҳрамонии ҷаҳон барои боз гардад ва ба қуллаҳои баланди варзишӣ расаду болои сараш парчами ҷумҳурии Тоҷикистон болафшон бошаду суруди миллии Тоҷикистон доимо ба хотири ҳунараш садо диҳад.